اسلام عليڪم دوستو مان آهيان بلال مزاري توهان سڀني جي خدمت ۾ حاضر آهيان اميد ڪيان ٿو ته سڀ ٺيڪ ٺاڪ هوندؤ هڪڙو ڳوٺ هيو ٽي دوست رهندا هئا ان ۾ هڪڙي جو نالو هو سانول ٻئي جو نالو هو فيضان ٽئين جو نالو هو نعيم هاڻي نعيم ۽ فيضان پروگرام ٺاهيو ته هلو ته هلون ٿا ڪاڏي نه ڪاڏي گهمڻ ته آيا سانول وٽ سانول کي چيائون اسان هي پروگرام ٺاهيو آهي هلون ٿا ڪاڏي گهمڻ جي لاء ته سانول به چين ته چلو ٺيڪ آ هلو ته سڀاڻي نڪري هلنداسين ڪاڏي نه ڪاڏي گهمڻ جي لاء ته صبح ٿي ٽئي ڄڻا گاڏي تي ويٺا گهمڻ جي لاء نڪتا. هلندي هلندي رستي ۾ هڪڙي جڳهه تي نعيم ٿورو ٿڪجي پيو چيائين ته يار مان گاڏي بيهاريان ٿو ۽ ٿورو ٿڪجي پيو آهيان ته هتي بيهون ٿا ٿوري دير ته فيضان ۽ سانول به چيس ٺيڪ آ نعيم ڀائي توهان گاڏي بيهاريو ته هتي بيهون ٿا ته اتي بيٺي بيٺي فيضان کي نظر آيو ته هڪڙو جهنگل آ ان ۾ هڪڙو بيگ پيو آ ته فيضان ڏسيو پنهنجي دوستن کي نعيم ۽ سانول کي. سانول ۽ نعيم چيس ته هل ته ڏسون يار بيگ ۾ ڇا آهي؟ ته هو ويا بيگ جي طرف، بيگ کي کڻي ۽ جو ڏسن ته ٻه سون جون سرون پيون بيگ ۾. نعيم، فيضان ۽ سانول پاڻت ۾ پروگرام ٺاهيو ته هاڻي جيڪي سرون آهن اهي کپائي ڪري پئسا پاڻت ۾ ٽئي ڄڻا اڌو اڌ ڪنداسين. ٽئي ڄڻا ان ڳالهه تي راضي ٿي ويا ۽ وري گاڏي ۾ ويهي ڪري پنهنجو سفر ڪنٽينيو ڪيون. ته اڳتي هليا هڪڙو هوٽل آيو هوٽل جي سائيڊ ۾ گاڏي بيهاري ڪري هاڻي هو ٻئي جيڪو آ سو لهي گاڏي تئون ۽ هڪڙو ننڍڙو صندل پيو ان تي ويٺا ۽ هن فيضان کي چيائون ته تون هاڻي وڃ تون وڃي ڪري ماني ٺهرائي آ اسان هتي ئي ويٺا آهيون فيضان چين ٺيڪ آ مان وڃان ٿو ماني ٺهرائي ٿو اچان ته فيضان ويو ماني ٺهرائڻ جي لاء نعيم ۽ سانول پاڻت ۾ پلاننگ ڪئي ته يار هاڻي سرون هن ٻه پاڻ ۽ ٽي هاڻي فيضان کي ڪيون ٿا ختم، باقي بچنديون ٻه سرون، پاڻ به آهيون ٻه، هڪ مان کڻندم، هڪ تون کڻجان. نعيم به راضي ٿي ويو، نعيم چيو يار واهه جو ڳالهه ڪئي ٿي، بس فيضان کي ڪيون ٿا ختم، باقي هڪ سر تون کڻجان، هڪ سر مان کڻندم. نعيم ۽ سانول ٿي ويا راضي پاڻت ۾، هاڻي فيضان جيڪو ويو هو ماني پچرائڻ، اهو ماني پچرائي ۽ موٽي آيو. موٽي آيو، جيئن ئي انهن جي اڳيان ماني رکيائين ته هنن ٻنهي اٿي ڪري ان تي حملو ڪيو. حملو ڪري ان کي گهٽو ڏئي ڪري ماري ڇڏيائون. هاڻي فيضان ٿي ويو ختم، باقي بچو نعيم ۽ سانول. نعيم ۽ سانول ڇا ڪيو ته هاڻي چيائون يار هاڻي هي ته پيو مري، هاڻي هڪڙي سر تون کڻندين هڪڙي مان کڻندم، ٺيڪ آ، هاڻي اچ ته ويهي ڪري سڪون سان ماني کائي ۽ پوء ڪجهه ٻيو ٿا ڏسون. ته سانول چيس ٺيڪ آ هل ته ماني کائون سڪون سان پوء ٻيو ڪو ڪم ٿا ڪيون. ته هنن ٻنهي ماني کاڌي ۽ ماني کائڻ مهل هنن کي خبر ته نه هئي ته فيضان ته هن ۾ زهر وجهي آيو هو ته جيئن اهي ٻئي مري وڃن ته مان ٻئي سرون کڻان. هاڻي هنن ٻنهي ماني کاڌي ۽ هو ٻئي به مري ويا، سرون ٻئي اتي ئي پيون هيون. هاڻي ان ڪهاڻي مان توهان کي سبق اهو ٿو ملي ته فيضان، سانول ۽ نعيم ٽئي هيا لالچي، سو لالچ بري بلا آهي، ٽنهي کي لالچ ختم ڪري ڇڏيو. اگر هي وڊيو توهان کي پسند آئي آهي ته ضرور شيئر ڪجو پنهنجي دوستن سان توهان جي دعائن جو منتظر توهان جي محبتن جو منتظر بلال مزاري کي ڏيندا اجازت وري ملنداسين next video ۾ thank you so much.